السلام علیکم، میں محمد ایاز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا بزی۔ اڄ ماشاءاللہ اساں اپݨا سفر شروع کیتے سے تے نواں ولاگ، ساݙا ولاگ جیڑھا نا صبح صبح توں سٹارٹ تھیندا پئے۔ تے اڄ اساں ویندے پیوں اپݨے مستری کول، تے اتھاں مستری کول جیڑھا نا ونڄ تے گپ شپ لیندوں، اساݙی جگہ دا کم شم رکیا پئے۔ تے اڄ سردی وی ݙاڈھی ہے، موسم وی اڄ جیڑھا نا بڑا سردی والا ہے۔ اساں بس ایویں اپݨی ہتھ کہ تہاݙا، میݙے پیسے زیادہ بݨدن۔ اور میں مستری کوں فون شون کیتے، میں کہے آ تے او جیڑھا نا کہیا کم کر، او آہدے سی کہنا پہلے میݙے ڳالھ ہی پوریاں کرو۔ میں کہیا اچھا توں ٻہہ، میں آندا پیاں۔ ول میں ابو کوں تے اپݨے ہک ݙو کزن ہن، انہاں کوں گھن تے ویندا پیاں۔ تے میں کہیا ونڄ تے مستری نال ڳالھ مہاڑ کریندوں تے اوندے نال کوئی مک مکا کریندوں، کم شم شروع کریندوں۔ تے جنہیں جنہیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے او ساݙے چینل کوں سبسکرائب کرن چا۔ تے ولا کریندے اڄ دا نواں ولاگ سٹارٹ۔ بس اڄ سردی ݙاڈھی ہے۔ اڄ دا تہاکوں موسمی اپڈیٹ اے ہے کہ اڄ سردی ہے ݙاڈھی۔ تہاکوں پتہ لڳدا پیا ہوسے، ݙیکھو چنڳی بھلی سردی ہے۔ تے بادل ہن، سورج ہے، بس ہوا شوا چلی کھڑی ہے، اتنی ٹھنڈ ݙاڈھی ہے۔ بس گھر دے اندروں ٻیٹھاں تے ول ولاگ اپݨا شروع کیتی ٻیٹھاں۔ تے اساں ہݨ سدھا ویندے پیوں لیاقت پور۔ ہݨ گاݙی اچ اپݨے جیڑھے کزن ہن انہاں دے انتظار ٻیٹھاں، ابو ٻاہروں انہاں دے انتظار کھڑن۔ تے بس ول ویندے پیوں سدھا اساں اپݨے مستری کول۔ اے میݙی جیڑھی دھی ہے، اے ݙیکھو، اے ودی ہے۔ تے او آہدی ہے کہ او تیل شیل نہیں سریا، راہیا، اوندا تیل کڈھاوݨا تے او تھیلا شیلا رکھ ڳئے، تے ݙکھے او تھیلا شیلا رکھ ڳئے۔ تے او ول تھیلا جیڑھا انہاں نے کہیا سو، اوندے وچ راہیا تے تیل شیل کڈھویسوں۔ ہاں ابو۔ ہنے کیتے آواں؟ تے چلو ہنے کیتے آواں۔ چلو برتھ ڈے والا کیک گھدی آمساں۔ میݙی بیٹی آہدی ہے برتھ ڈے والا کیک گھدی آویں۔ میں کہیا اچھا او گھدی آمساں۔ تے ویندوں شہر، اتھاں اساں اپݨا کم شم کریندوں۔ تے ہک ݙو کم او نمٹیندوں۔ تے سردی ہے، بس تھوڑا بہت ہیٹر چلایا سے، ہݨ کجھ سردی لہہ ڳئی ہے۔ تے بس ہݨ اپݨے انہیں کزن دے انتظار ٻیٹھاں۔ تے میں کہیا چلو ولدن تے ولا اساں اپݨا جیڑھا نا سفر شروع کروں۔ اے میݙا بھݨینجا ویندا پیا سائیکلی تے، سائیکل شائیکل گھدی ہوئے سردی اچ، کیونکہ اساں وی اپݨے بچپن اچ نا سائیکلاں چلیندے ہاسے سارے راسا۔ انہاں دا چلو اپݨے نا، اساں کرایہ دیاں سائیکلاں چلیندے ہاسے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کیتا کرو، ساݙے چینل کوں سپورٹ کیتی کرو۔ انشاءاللہ اساں تہاکوں نویں چنڳی چنڳی جگہ دا ویڈیو ݙکھیندے رہسوں، تے روز اساں تہاکوں اپݨا سفر ہے یا اپݨی جو وی مصروفیت ہے، او وی ݙکھیندے رہسوں۔ تے میݙا میسج وی ایہو ہوندے کہ اپݨے جتنی ارد گرد ہمسائے ہن، انہاں دا خیال رکھیا کرو، انہاں دا، کیونکہ اڄ کل مہنگائی دے ݙیہاڑے ہن، انہاں دی کوئی ضرورت ہووے، او وی کوشش کیتی کرو، جتنی جوڳے ہووے، او پوری کیتی کرو۔ تے ابو میݙا ہݨ انہاں دے انتظار کھڑے تھیا۔ تے میں آہدا چلو آوے، آ تے گاݙی ٻہہ ونڄے، لیکن او انہاں دے انتظار اچ ہن۔ تے ویندوں بس انہاں نال ڳالھ مہاڑ کریندوں تے ولا اساں اپݨی کوٹھی دا کم سٹارٹ کرویسوں۔ باقی ہر طرف سبزہ ہی سبزہ ہے، گندم جیڑھی ہے نا ماشاءاللہ سبزہ ݙتی پئی ہے پورے فصلاں ݙیکھو۔ اے ساݙا گھاہ شاہ ردھا پئے، اے ساݙا لکڑی پئے۔ تے گندم ہر پاسوں سبزہ وغیرہ ݙتی پئی ہے۔ تے اڄ موسم جیڑھا نا کافی زیادہ پیارا ہے۔ تے اڄ دل کریندے کوئی اچھا سا کھانا بݨیسوں انشاءاللہ، یا گھدی آمسوں۔ تے ہݨ بس انتظار ٻیٹھا میں اپݨے کزنیں دی کہ ولن تے اساں جیڑھا نا اپݨا سفر شروع کروں۔ او جے تک نہیں ولدے، او تک تاں ولا اساں انہاں دی انتظار کریندوں۔ باقی ہر بندہ اپݨے طریقے دی ویڈیو بݨیندے، اساں اپݨے طریقے دی ویڈیو بݨیندے سے۔ تے انشاءاللہ تے بس اساں اے سلوار شلوار اپݨا پراݨا چا گھدے، گاݙی لوڈ شوڈ کیتے، تہاکوں ݙکھایا ڳیا سے۔ تے اساں ہݨ ویندے پیوں سدھا چنی گوٹھ والے پاسے۔ اے سلور پئے ݙیکھو، پوری گاݙی پچھوں فل ہے۔ تے بس والا ہوں ٹائم سلور لوڈ کریندا کھڑا ہم، تہاݙے نال گپ شپ کائنی لا سڳیا۔ تے ہݨ جیڑھا نا اساں اپݨا سلور فل کیتی ویندوں۔ پراݨا سلور ہے، متاں آکھو نواں سلور ہے۔ او پراݨا سلور ݙیسوں تے ول نواں سلور گھنسوں۔ ول جیڑھے پیسے بچسن او وی ڈیلر کوں ݙیسوں۔ تے اساں او چنی گوٹھ ہݨ ویندے پیوں اپݨا سلور ویچݨ۔ تے اتھاں ونڄ تے سامان شمان گھنسوں۔ تے اڄ جیڑھی ہے نا دھند ہݨے نال پئے ڳئی ہے، ݙیکھو دھند تقریباً مغرب دے بعد ہݨ شروع تھی ڳئی ہے۔ تے دھند جیڑھی ہے نا اڄ ہݨے نال پئے ڳئی ہے۔ تے بس اساں احتیاط کریندے پیوں اپݨی ڈرائیونگ دا۔ اساں کہندے چلو اپݨی ڈرائیونگ دے وی خیال رکھوں۔ تے اتھے ہی کریندے ہیں اساں اپݨے ولاگ دا اینڈ۔ تے ولا انشاءاللہ ملسوں نویں ولاگ دے نال، کیونکہ گنے دی موسم ہے تے گنے دے ٹرالیاں جیڑھے نا کئی کئی انڈیکیٹر لاتے ودے ہوندن تے کئی کئی انڈیکیٹر کائنی لاتے ودے ہوندے۔ ݙیکھو اے سامݨے تے اساݙے چنی گوٹھ دے وچ بل ہے۔ تہاکوں گنے دی ٹرالی ݙکھا گھنوں تے ول اساں اپݨے ولاگ دا جیڑھا نا اینڈ کریندوں۔ تے چنی گوٹھ اتھاں اتفاق ناں دی شوگر مل ہے۔ اتھاں شوگر مل جیڑھی ہے نا بڑی اچھی وݙی شوگر مل ہے۔ تے اتھاں گنا دے ٹرالیں دا نا روڈ تے رش رہ ویندے۔ کیونکہ ساݙے کول چنی گوٹھ تقریباً 8-9 کلومیٹر ہے۔ اساݙے جنوں پیر کمار رہائش ہے تے ساݙے کول جیڑھا چنی گوٹھ ہے نا او تھوڑا ہے، تقریباً 8-9 کلومیٹر ہے۔ تے اتھوں ݙیکھ گھنو کہ نزدیک دی مل ہے تے اتھاں علاقے جو ساݙے کول گنے دی کاشت زیادہ ہے۔ اے ݙیکھو سامݨے جیڑھے ہے نا گنے دی، اے ݙکھا گھنو۔ تے اتھے ہی، اتھاں گنے دی ٹرالی شرالی ݙکھا کے ݙیسے نا۔ تے اتھے ہی اساں اپݨے ولاگ، کیونکہ گاڑی ہیٹر شیٹر چلدا پئے، تے ہیٹر ویسے میکوں کائنی اتنے پسند، میری طبیعت تھوڑی جہی بری بری رہندی ہے ہیٹر دے نال۔ تے اتھے ہی اساں اپݨے ولاگ دا کریندوں اینڈ۔ اساں ملسوں انشاءاللہ تہاکوں نویں ولاگ دے نال، نویں صبح دے نال تے نویں ݙینہہ دے نال۔ انشاءاللہ اساکوں دعائیں اچ یاد رکھیجو۔ تے کوئی وی کم ہووے، کوئی وی اساکوں جیڑھا نا میسج ݙیوݨا ہووے، تساں ہمیشہ کمنٹس یا میرے انسٹاگرام تے وی، ویلا بزی دے ناں دا انسٹاگرام ہے، تے اتھاں ساݙے انسٹاگرام تے وچ اساکوں میسج ݙے سڳدو۔ تے اساکوں کمنٹس انہاں چیزاں ضرور یاد رکھیا کرو۔ تے ولا ملسوں انشاءاللہ نویں ولاگ دے نال، نویں ویڈیو دے نال۔ ہݨ تک کریندوں اللہ حافظ، بائے۔